السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جیڑی ناظرین ویڈیو دسی رہیا منگلا ڈیم، ٹھیکریاں، چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، اج ویڈیو بنانے نا مقصد اے ہے کہ تساں سبھاں پتہ ہونا چاہینا کہ گزشتہ کچھ ماہ تو بعد بارش ہوئی ہے۔ سب تو پہلے ناظرین، اساں اللہ پاک لکھ لکھ شکر ادا کرنے آں کہ بارش ہوئی ہے۔ جیڑی زمین اپر کنک ہے ناظرین، اس نے ہونے نے چانس ہوسن انشاءاللہ۔ تے باقی ناظرین، تساں کی اے وی پتہ ہونا چاہینا کہ بارش ہونے نی وجہ تو ناظرین جیڑی بیماریاں ہونیاں، وائرس ہونے، او وی ختم ہوئی جانے آں۔ اس وجہ تو اساں اللہ تعالیٰ لکھ لکھ شکر ادا کرنے آں۔ اے ناظرین ساڑا اپنا گراں ہے، او اپر مکان نظر آئی رہے سو، مسجد وی نظر آئی رہی سی تھوڑی جی۔ اے ناظرین سارا پانی لا جانا اتھا منگلا ڈیم نا۔ ناظرین، اج نا جو ٹاپک ہے، تساں سبھاں پتہ ہونا چاہینا، رمضان مبارک نا مہینہ بہت جلد کچھ دناں بعد اچھنے نا ہے۔ اج نی جیڑی ویڈیو ناظرین ہے، جیڑی اوورسیز بھین بھائی ساڑے جیڑے انگلینڈ میں تکنے آں یا پہلی واری تکساں، انہاں میں شکر ادا کرنا، لیکن انہاں اگے اک میں ریکویسٹ کرنا ہتھ جوڑی کے، خدارا ماڑی گلاں پر عمل کرسو۔ میں ناظرین عوام کی پہلے بھی پوسٹاں لائی کے دسنا رہیا کہ ماہ رمضان مہینہ اچھنے نا ہے۔ جیڑے ناظرین غریب بندے ہونے آں، زکوٰۃ کھانے نے مستحق ہونے آں، صدقہ صدقات جنہیں لگنا ہے، اساں انہاں کی صحیح پہنچائی نہ سکنے۔ ناظرین، جس طرح تساں پتہ ہونا چاہینا کہ ہر بندے کول اتلے آئی ڈی کارڈ بنتا ہونا ہے۔ جیڑے اوورسیز بھین بھائی ہونے آں یا ایشین کنٹری چ، او جیڑے زکوٰۃ بھیجنے اتھے، جیڑے کچھ جعلی پیر ہونے آں، جعلی مفتی ہونے آں، جعلی مولوی ہونے آں، انہاں کی پیسے دی ہونے آں کہ تساں غریباں کی دی اوڑو۔ اے ناظرین، کچھ 100 وچ 10% ہے آں جیڑے کچھ دی ہونے آں، کچھ ناظرین آپو کھائی کے تے انہیں دینے کوڑی۔ ویڈیو بنانے نا مقصد اصلی ناظرین اے ہے کہ میں گزارش کرنا، خدارا ہر بندہ منگنا وی نہیں، مسجداں بنیاں، او جیڑے فلاحی ادارے ہونے، اتھا ہر ویلے سپورٹ کرنے رہنے ہو، سال سال سپورٹ کرنے رہنے ہو۔ جیڑا ماہ رمضان مہینہ ہونا ہے، اتھا کوشش کریا کرو کہ جے غریب بندے ہونے آں، سب تو پہلے جیڑی فیملی ممبر آں، غریب آں کوئی، انہیں دیو۔ دوا سٹیپ جیڑا اپنے گراں نے آں، تریا سٹیپ ناظرین باہر ہے۔ ناظرین، سب تو پہلے میں گزارش کرنا کہ تساں کی پتہ ہونا چاہینا، کچھ کچھ ایسے بندے غریب اپنی فیملی چ ہونے آں کہ ایک دوئے کو بندہ پیسے نہیں منگی سکنا، لیکن او زکوٰۃ نے حقدار وی ہونے آں، صدقے نے حقدار وی ہونے آں، فطرانے نے حقدار وی ہونے آں۔ لیکن اساں بدقسمتی دی وجہ تو اساں ایسے بندے کی پیسے بھیجی ہونے آں جیڑا اگے بندہ انہیں امانت نہیں پہنچانا۔ ظاہر ہے ناظرین، غریب بندے کی اگر تساں آن لائن پیسے بھیجی اوڑسو، او ناظرین روزے وی ماشاءاللہ بآسانی نال رکھسی سارے، پلس ناظرین او خرید فروخت کرسی، عیدی نے اپنے بچے نے کپڑے وی چائی گھنسی۔ اساں ناظرین ایسے ایسے بندے کی پیسے بھیجی ہونے آں، تساں تکی سکنے ہو، جیڑے مولوی ہونے کچھ امانتاں نہیں لوکاں کی پہنچانے نا، غریباں کی۔ آپو ناظرین لکھ لکھ روپے نا گڈیاں، لکھاں لکھاں روپے نیاں، چنگے چنگے ہوٹلے پر ناظرین کھانا کھائی کنے آں۔ لیکن افسوس نا مقام ہے ناظرین، غریب بندہ جیڑا او اک عیدی نے کپڑے جوڑے میں ترسنا ہے۔ سو ناظرین، ایسے مولوی تکے ہوساں، کچھ تے غریب آں جیڑے ناظرین مولوی، چلو انہاں نا تھوڑا نظام چلنا پیا۔ جیڑے امیر امیر ناظرین، انہاں نے گھر ناظرین کپڑے جوڑے تقریباً زیادہ نہیں، 8 8، 10 10 جوڑے ناظرین سیتے ہونے آں، 7 7، 8 8 جوڑے ناظرین اس طرح پے ہونے گھر ایڈوانس کہ اساں سنواساں جلے کوئی خوشی ہوسی۔ لیکن ناظرین غریب بندہ جیڑا ہونا، غریب مولوی ہونا، جس نے بھین بھائی انگلینڈ نہیں گئے ہونے، انہاں نے سپورٹ کون کرنا ہے؟ تے باقی ناظرین، اصلی ویڈیو بنانے نا مقصد یہ ہے کہ خدارا جے غریب آں، زکوٰۃ کھانے نے حقدار آں، مستحق آں، فطرانہ کھانے نے، انہیں تساں آپ خود پہنچاؤ، تاکہ ناظرین او وی اپنی روٹی رزق گھنی کے روزے وی رکھاں، پلس ناظرین شاپنگ تھوڑی کری کے اپنے بچے کپڑے وی گھنی دیاں۔ ناظرین، تساں کی پتہ ہونا چاہینا، چکسواری وچ وی ایسے ایسے جعلی پیر تساں تکے ہوساں، ناں تساں سنتے ہوساں، لیکن لمحہ فکر ناظرین، انتظامیہ انہاں خلاف قانونی کارروائی کیاں نہیں کرنی؟ ہن ناظرین، جیڑا بچپن تو بچہ پیدا ہونا، پولیو مریض ہونا، ڈسیبل ہونا، او جس ٹائم فوت ہونا، اس کی ایک قبر بنائی کے اس دربار بنائی اوڑنے آں۔ تے آپوں ناظرین، انہاں نے ریکارڈ اگر پرانے پھرولاں، سوچ تو باہر کتنے واری انہاں نے خلاف پرچے ہوئی رہے ہیں۔ او وی ناظرین پیر کھوانے ہیں۔ انہاں کی ناظرین پیر نا مطلب نہیں پتا، وہ پیر نا مطلب کیا ہے۔ باقی کچھ ناظرین بندے جڑے پڑھے لکھے ہونے ہیں، اللہ تعالیٰ انہاں کی علم دتا ہونا ہے، او صحیح ہونے ہیں۔ تے باقی ناظرین ماڑیاں گلاں کہ جا مولویاں کی، جعلی پیر کی، جعلی مفتی کی، انہیں ماڑیاں گلاں بریاں لگیاں ہوساں، کیونکہ ناظرین انہاں نا روزی نا ہن کوئی ہور ذریعہ نہیں رہیا۔ او آخنے جی اس بندے زکوٰۃ لگسی جی، اس کی لگسی، اس کی بھیجو جی 50 ہزار، لکھ روپیہ جی۔ ہن تو ناظرین تکی سکنے ہو، کوئی فیملی ایسی ہے جیڑی اپنی بچیاں نا نکاح نہیں کروائی سکنی، اتنے غریب ہاں ناظرین۔ تے باقی اللہ تعالیٰ اگے اے دعا کرنے ہاں، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نی، بولنے نی، دسنے توفیق فرمائے۔ اگر ناظرین کسے بندے کی ماڑی گل بری لگی ہوئے، سوائے جعلی پیر، جعلی مولوی تے جعلی جے سائیں بنتے ہیں اج کل، تے جعلی مفتی، انہاں کول معافی منگنا میں۔ اوور آل ہور کسے پبلک ماڑی اگر گل بری لگی، میں معذرت کرنا۔ تے باقی سو ناظرین ماشاءاللہ تکیا سی منگلا ڈیم نا ویو وی۔ اج بارش ہوئی ہے، اللہ تعالیٰ لکھ لکھ شکر ادا کرنے ہاں۔ ماشاءاللہ تھوڑی ٹھنڈک وی ہے جی۔ تے اگے ماہ رمضان مہینہ وی گیا، امید کرنے انشاءاللہ روزے وی صحیح جاساں۔ تے اللہ تعالیٰ سب کی خوش رکھے۔ اگر ناظرین کوئی ماڑے کول بولنے دسنے چ غلطی ہوئی، میں معذرت کرنا۔ اللہ حافظ۔